तो मैं बिला तखीर अपने इस महफिल का आगाज तिलावत अंदाज से करता हूँ। तो मैं हज़रत मोहम्मद कारी मोहम्मद नासिर साहब को दावत देता हूँ कि वो आए और आपके सामने तिलावत कलाम पाक पेश करें। सुनाओ नगमाए कुरान के हम बेदार हो जाए, सुनाओ नगमाए कुरान के हम बेदार हो जाए, अंधेरों से निकल कर साहिब अनवार हो जाए। कारी मोहम्मद नासिर साहब। أولئك هم
قل أفغير الله تأمروني أعبد أيها الجاهلون. ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين. ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك بل الله تعبد وكن من الشاكرين. بل الله تعبد وكن من الشاكرين. ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين. ما شاء الله. لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين. لئن بل الله فاعبد وكن من الشاكرين.
ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل ترميهم